واجہ دگہ سوال است، غریبی ءَ را اگر معلوم بہ بیت کہ پلان مردم منشیات کاروبار ہیں، بلے آ غریب وتی مجبوری ءَ چہ جیسے ضرورت بہ بیت، آ آئی کرا صدقہ زرت، صدقہ اگر بدنت بزوریت یا کہ ہدیہ یا زکات بدن، تو غریب بزوریت یعنی؟ بچا، یک ایش ایں کہ حرام کمائی وا ویسے جائز نہ ایں۔ جی ہاں۔ مسلمان بایدیں اے چیزا وت متنبہ بہ بی۔ جی ہاں۔ کہ ما اگر دنیا یا کم وتارا خوشحال کنائیناں، بلے منا قیامت اللہ کرا جواب دیگی ایں۔ انچوک پیسرا ما بیان کتگ، اللہ تعالی نبی ءَ فرمائیں کہ ہر آ جسمے کہ آ پہ حرام پرورش آئی مزن بوتا تو آئی اللہ تعالی جنتا نہ کاں، پر آئی جنت حرام ایں۔ جی۔ اور اللہ تعالی فرمانی، ان اللہ طیب لا یقبل الا طیبا، اللہ پاک ایں، بغیر پاکینا دگہ قبول نہ کاں وتی دربارا۔ تو بایدیں وقتی کہ منی حرام کمائی اللہ دربارا نہ پہ صدقہ قبول بی، نہ پہ زکات قبول بی، نہ پہ دگہ مسجدیا و دگہ جاگہیا قبول بی، بلکہ قیامتا من پدا مجرم باں۔ جی۔ تو اے دو روچی زندگی توکا ما اے حرام لذتا یلہ بدیان، بلکہ وتی ہما حلال سرا قناعت بکناں۔ جی۔ البتہ یکے کمائیں تا یک غریبے بیچارہ آ محتاج ایں وغیرہ ایں، آ آئی ءَ دنت، آئی ءَ زورگ جائز ایں، سمجھے نا؟ بلے آئی ءَ ثواب نہ رسی آ دیوکا اللہ کرا۔ جی۔ دگہ جو سوال ہے، سوال اش انت کہ یک جنینے اگر معلوم بی کہ مرد جو استیں حرام کمائی کنگا ایں، تو آئی پیسہ جو استیں لوگ خرچہ واسطہ استعمال کت کن؟ پدا گپ ہما یک ہما گپ ایں۔ جی ہو۔ سمجھے نا کہ مرد و جنان دوئیناں ترسگ لوٹی کہ آیا ما وتی چکاں حرام وارینگایاں، ما وتی جنیناں حرام وارینگایاں، بلکہ ما وتی سلف، گوستگیں بزرگانی تاریخ ءَ بچاریں، صحابہ کرامانی ءَ، جی ہو۔ کہ جنیں آدمانا وتی مرداں وصیت کتا کہ تو روگا ئے مزدوری ءَ کاروباری ءَ بچار، اگر ترا حلال رست تو ٹھیک ایں، وگر نہ حرام مئے لوگ توکا میار کہ ما شدیا وپسیں، بلے ما قیامت اللہ عذاب ءَ سگت کت نہ کنیں۔ جی۔ سمجھے نا؟ تو یک چیزے ہستیں کہ آئی جند حرام ایں۔ یک چیزے ہستیں کہ آئی جند حرام ایں و آئی کمائی حرام ایں، مثلاً مخدرات ایں، شراب ایں، چرس ایں، تریاک ایں، کچک بہائیں یا دگہ جوا ءِ کاروباراں، اے کارانی جند حرام ایں، اشانی کمائی حرام ایں گو۔ جی۔ سمجھے تو نا؟ تو اے کارانی توکا بایدیں مردم اشانی خوراکاں موا، اشانی ساماناں استعمال مکن۔ جی۔ یک چیزے ہستیں کہ آئی جند حرام نہ ایں، سمجھے نا؟ بلے آئی ہما طریقہ حرام ہے گیں، سمجھے نا؟ مثلاً آرت ایں، آرت جند با وقت حرام نہ ایں، بلے من دزی کتا آورتا۔ سمجھے نا؟ آئی جند و حرام نہ ایں، بلے دزی کتا گما آورتا۔ طریقہ تو حرام ہے۔ طریقہ حرام ہے۔ جی۔ سمجھے نا؟ اشیا ہم بایدیں مردم استعمال مکن۔ حرام چہ ہر وقت بہ بچی مردم۔ جی۔ بلے یک چیزے ہستیں کہ یکی منی حق ایں۔ جی۔ آ حق کہ منی آئی سرا موجود ایں۔ مثلاً تو منی وامدار ئے۔ جی۔ من وتی وامانی مطالبہ چہ تو کنگا آیاں۔ اور تئی کاروبار حرام کاروبار ایں۔ جی۔ سود ہے، سود سرا ایں یا مخدرات سرا ایں یا گڑبڑ سرا ایں، تو کمائے، بلے منی حق منا دیگا ئے، چاہے تو کجا، تو منی وامدار ئے، منی حق ترا گون ایں گو، ادا تو منا آ وامانی وتی زورگ جائز ایں۔ جی۔ بلے من زاناں کہ تئی کمائی حرام ایں۔ تو ادا علماء گوشن جنیں آدم ءِ خرچ و اخراجات آ مرد سرا ایں، آ مرد حق ایں کہ جنین ءَ بداں۔ جی۔ سمجھتے نا؟ تو ادا اگر جنین بایدیں آئی ءَ تنبیہ بکن، اگر جنین راضی ایں گوں گل ایں تو وش ایں، گڑا قیامت ءَ جنین گناہگار ایں۔ جی۔ گڑا گناہگار ایں۔ اگر نہ جنین وش نہ ایں، بلکہ مردا گوشی مارا حرام مواریں، بلے نوں چونکہ مرد آرگا ایں، آئی ہبرا زورگا نہ ایں، تو جنین آدم ءِ چکانی ہرچہ پد ہما مرد سرا ایں گوں، تو ادا چونکہ آئی حق ایں، آ سمجھے نا مجبوری حالتا وتی حقا گپت کت کن، بلے سمجھتے نا آ مرد گناہگار ایں۔ قیامت ءَ بایدیں سمجھے نا اللہ تعالی چہ بترسی آ مرد و حلال حرام وتی چکاں موارینی۔ جی۔ تو ادا علماء گوشن کہ جنیں آدم واسطہ اے جائز ایں، بشرطیک بلے آئی ءَ بٹوکی، آئی ءَ منع بکن، منع ءِ باوجود آئی ءَ سمجھے نا ہبر نہ زرت و چے نکتے، گڑا آ وتی حق ءَ گپت کت کن، چاہے آئی کجام ذریعہ بیاری، واللہ اعلم۔ جی۔